سلطان العارفین دا کلام جتھاں پڑھیا ونڄے، برکت ہی برکت ہے، رحمت ہی رحمت ہے۔ میں ݙو ڳالھیں مولا علی پاک دیاں کرنین۔ مٹھا مولا علی، جیکوں اے ناں مٹھا لڳدے، ہک واری مٹھے بݨ تے سبحان اللہ زوردار۔ اے آواز تھوڑی ہے، مجمع زیادہ ہے۔ او ݙیکھو، او ݙیکھو، پنڈال فل ہے، پنڈال فل ہے، مریدین دی لائن لڳی کھڑی، آندے پن۔ مریدین، پیر بھائی ݙیہدا کھڑاں حالی او قطاراں بݨ تے آندے پن۔ لیکن مہربانی کرو، سبحان اللہ دی صدا بلند کرو، ہتھ چا تے آکھو چا سبحان اللہ۔ اچھا بھئی، جیڑھا اڄ دے ایں وݙے عظیم جلسے دا اچا سبحان اللہ پڑھے، مدینے والا اوندے اتے راضی تھیوے۔ زور دا آکھو ذرا سبحان اللہ۔ اے پاکستان دا واحد آستانہ ہے جتھاں بغیر خطبہ تے تمہید تے لمبی چوڑی تقریر نہیں کرنی ہوندی، بس پنݨ واسطے آندے ہیں۔ نہ کوئی خطبہ، نہ کوئی لمبی چوڑی تمہید۔ علی سئیں دا دشمن علی سئیں دی خدمت اچ آئے، اڄ میں کیا کھاساں؟ میرے پیر بھائی تو بولو سبحان اللہ۔ بھٹہ صاحب توجہ، حاجی انور، حاجی انور تیرے مرشد دے آستانے دا پروگرام ہے بابا، ٹھر تے۔ سارا سال اے جوان میرے کٹھے رہندے۔ حضور قبلہ میں صدقے تھیواں غلام محی الدین توں، حضور شمس الدین توں، ناں کیݙے مٹھے۔ ایہے ناں تاں خود غوث الاعظم کوں پسند ہن۔ میں صدقے تھیواں، غور پوری ہووے۔ قبلہ میں اڄ کیا کھاساں؟ آپ فرمایا توں کھیر وی پیسیں تے چاول وی۔ آہدے نہ کھاساں، نہ کھاساں، کرنا مقابلہ ہے تیݙے آکھݨ تے، میں تاں تیݙی مخالفت کرنا۔ آپ فرمایا نہ کھاسیں، ونڄ ونڄ توں میں علی ہاں۔ کیا بات، سبحان اللہ۔ ہݨ پڑھو، علی علی اے ساݙا سوہݨا علی اے۔ جیکوں اے ولیاں دے سردار دا ناں بھاوے، او تابعدار بݨ تے زور دا آکھے سبحان اللہ۔ علی علی اے ساݙا سوہݨا علی اے۔ دکھیاں بیچاریاں دا سہارا علی اے۔ اساں بھلاوݨا کائنی، سارے مارو نعرہ علی دا۔ یا علی۔ او کعبے وچ آیا ہے تے کعبہ اوندا گھر ہے۔ اساں تے بیچاریاں دی رکھدا خبر ہے، رکھدا خبر ہے۔ ساری سخاوت ایندے در توں چلی ہے۔ اساں بھلاوݨا کائنی، سارے مارو نعرہ علی دا۔ قبلہ، قبلہ سید غلام جہانیاں لجپال دی ولایت تے مہر علی دی ہے۔ بے شک، بے شک، بے شک، عمر۔ ہک واری اپݨے مرشد دے ناں تے ہتھ چا تے سبحان اللہ سݨاؤ۔ آکھو روضے وچ مولا علی راضی تھیوے۔ استاد صاحب، استاد صاحب، اللہ کرے۔ علی سئیں، کائنا کھاساں چاول، کائنا کھاساں، کائنا پیساں کھیر۔ آپ فرمائے، میں وی ہاں امیر۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ اچھا، ݙو ترے بندے کائنی ٻولیندے، جیڑھا اتھاں نواب بݨ تے نہ ٻولے، جیڑھا محمد دے در دا گدا بݨ تے، سبحان اللہ۔ ہاں ٹھرسی جامی صاحب قبلہ، میرے مرشد دے تمام لالاں دا ہاں ٹھرسی۔ بڑا مشہور واقعہ ہے، ٻچے ٻچے کوں پتہ ہے۔ مفتی محمد عارف سیری صاحب گھر ڳئے، گھر ڳئے، بھٹہ صاحب سݨائے، ذال کنوں پچھے کیا پکیا پئے؟ او آکھے بھلا تھیوی، کھیر ہی کڑھیا پئے چاول ہی۔ کھیر ہی کڑھیا پئے چاول ہی پکے پن۔ او آکھے اے تاں میں کائنی کھاوݨے۔ او آکھے منہ کیوں خراب کریندی؟ ہݨ جے علی دے ذکر اچ کوئی منہ خراب کرے، او علاج کرے اپݨا، علی علی ہے۔ علی نبی دا ویر وی ہے، ساݙا پیر وی ہے، حضور دا داماد وی ہے۔ ایں جملے تے پوری قوت تے طاقت نال الا ہے، محمد دا صحابی وی ہے علی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ آقا دا صحابی وی ہے علی، حضور دا چوتھا خلیفہ وی ہے علی۔ پر یاد رکھیں، یاد رکھیں، امام آباد شریف دے غیرت مند سنیو، ایں آستانے دے نوکرو سݨو، اساں پہلا خلیفہ صدیق اکبر کوں منیندے ہیں۔ سبحان اللہ، بے شک، بے شک، بے شک، بے شک۔ اساں پہلا خلیفہ صدیق اکبر کوں منیندوں، اساں ݙوجھا خلیفہ حضرت عمر کوں منیندوں، اساں تریجھا خلیفہ حضرت عثمان کوں منیندوں، اساں چوتھا خلیفہ مولا علی کوں منیندوں۔ پر یاد رکھیں، آکھو در والے نہ علی گھر والے۔ یا علی، یا علی۔ شعر پڑھݨ the time کائنی، اگر میں پڑھݨا ہوندا میں خود پڑھاں، مہربانی کرو۔ ہولا ہتھ رکھو، جے میں پڑھݨا ہوندا میں خود چاواں۔ ابا ہک واری ہتھ چا تے سبحان اللہ آکھو۔ حضور سید پیر غلام محی الدین سئیں، میں میلسی، تقریر کھڑا کراں، میں آکھیا سبحان اللہ آکھو جنت ملسی۔ ملسی، سبحان اللہ آکھو ملسی جنت۔ سبحان اللہ آکھو جنت ملسی۔ اڳوں اڳوں ہک بندہ ٻیٹھا، اوں سبحان اللہ نہیں پڑھیا۔ میں ول آکھے جنت ملسی، نہیں پڑھیا۔ میں تریجھی دفعہ آکھیا سبحان اللہ آکھو جنت ملسی۔ پتہ کیا آہدے؟ آہدے قبلہ توں ٹھیک آہدیں، پر میݙی اماں آکھے جلدی آویں۔ میݙی اماں آکھے تے او اوندے قدماں تلے تے جنت ہے۔ ماں دے قدماں تلے وی تاں جنت ہے نا۔ اے منݨ والے دی ڳالھ ہے۔ ہک واری سبحان اللہ زور دا آکھو چا، میں ڳالھ مکاواں۔ اچا، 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 ایں کنوں اچی آواز نال آکھو۔ قبلہ حضور تشریف گھدی آندن، زیارتی کرو تے اپݨا ہاں ٹھارو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ حضور علامہ پیر سید ظفر علی شاہ صاحب بخاری، سید ظفر علی شاہ صاحب، کیݙا مٹھا ناں ہے، مہر آباد شریف توں، مرشد کریم جلوہ گر تھن، شیخ الحدیث والقرآن، شیخ الحدیث والقرآن، اور مہر آباد دے چشم و چراغ، اہل سنت دا ماݨ تراݨ، اساݙی شان، آپ جلوہ گر تھن۔ میں صدقے تھیواں۔ ول ہک واری نعرہ مارو چا، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ یا ٹھیک، بس ٹھیک ہے سئیں۔ نعیمی کنوں پہلے میں سمجھ ڳیا۔ اے ڳالھ ہے کوئی سݨا۔ حضور، جی، جی۔ حضور تشریف گھدی آندن۔ آپ ہک واری ولا نعرہ مارو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ میݙی تقریر ختم، اے اتھائیں ڳالھ رہ ڳئی، بلکہ اڳلے سݨیساں۔ اللہ قبول کرے، اللہ قبول فرماوے۔ حضور تشریف گھن آئے۔ نعرہ تکبیر، محبت نال نعرہ بلند کرو، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حضور قبلہ پیر سید محمد ظفر علی شاہ صاحب مہروی۔ زندہ باد۔ حضرات محترم، ہک واری ہتھ چا تے سبحان اللہ تاں سݨاؤ جو۔ ولی کامل، ولی کامل دی سوہݨی اولاد، حضور سید علامہ پیر سید ظفر حسین شاہ صاحب بخاری مہر آباد کنوں تشریف گھن آئن۔ پورے پاکستان وچ، پوری دنیا جنہاں دا ناں وی ہے، علمی حوالے نال وی، روحانی حوالے نال وی۔ لیکن میں انہیں دے در دا کمی ہاں، اساکوں رنگ سادات کنوں لڳے۔ سبحان اللہ تاں ہتھ چا تے سݨاؤ۔ اے ڳالھ تاں میں پوری کرݨی کینی، کیوں؟ سئیں آ ڳئن، ول کریساں۔ لیکن میرا چھوٹا بھائی میرے کٹھے ہک شعر پڑھدے چا، سارے خدمت چا کرو۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے۔ اساں سنی ہیں۔ سارے حضرات، آستانے تے ہر کوئی پڑھدے، خالی کوئی نہیں ویندا۔ اے میݙے کٹھے پڑھدا پئے ہک شعر، خدمت جلدی کرو چا۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے، ساری دنیا حسین دی جاگیر اے۔ اساں سنی ہیں۔ بی بی زہرا دے ڄائے لبنان وچ حسین، جھولا نوریاں جھلایا، جوڑے جنات چوں آئے۔ کیڑھا ودھ کے حسین توں امیر اے۔ ہو کے رب ٻیلی منے انج ایندے ناز، ودھ تسبیحاں ڳئیاں، بھاویں فرضی نماز۔ مونڈھے نانے اتے ٻیٹھا ہا شبیر اے۔ ساری دنیا حسین دی جاگیر اے۔ ہو کے رب ٻیلی۔ جیندا جیندا مرشد پاک حسین ہے، ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ ہو کے رب ٻیلی۔ شبیر خان، اللہ رنگ لا۔ منے انج ایندے ناز، ودھ تسبیحاں ڳئیاں، بھاویں فرضی نماز۔ مونڈھے نانے اتے ٻیٹھا ہا شبیر اے۔